Alors, nous sommes aujourd'hui à Mhaya, une commune rurale de Meknès, au sein d'une association qui s'appelle Nahim et qui a été lancée et surtout financée par la coopération japonaise et également par la préfecture de Meknès. C'est le premier centre médico-social qui accompagne et qui accueille des écoliers dans le monde rural. Et nous avons voulu répondre présent au nom du Rotary Club de Meknès pour notre première action caritative sociale qui a un sens, puisqu'aujourd'hui nous avons mobilisé une caravane de médecins, de soignants, d'infirmiers, infirmières, corps médical, pour pouvoir aujourd'hui diagnostiquer l'ensemble des besoins pour ces enfants qui sont en situation de handicap moteur, mentaux, et en plus qui ont malheureusement le double handicap, si je me permets, de faire partie de ces populations démunies, des parents qui ont peu de moyens ou pas de moyens pour pouvoir à la fois subvenir aux besoins de leurs enfants, mais également aux soins médicaux, et aussi pouvoir assurer une éducation la plus adaptée possible. C'est touchant parce qu'aujourd'hui nous avons démarré par cette action de sensibilisation et surtout de diagnostic de ces enfants pour pouvoir faire remonter des besoins, que le Rotary Club de Meknès s'engage à agir, enfin s'engage à agir pour pouvoir faire des levées de fonds et pouvoir, dans la mesure du possible, répondre en tout cas à minima à des besoins fondamentaux, notamment autour par exemple des appareils auditifs ou des prothèses ou d'autres choses. On se rend compte là depuis tout à l'heure qu'on est en train de commencer à ausculter les petites filles, les petits garçons, que les besoins sont énormes. Ça, c'est le premier pas qui est important. Et puis aussi leur permettre de venir à l'école, parce que ce centre qui a le mérite d'être dans une zone rurale, eh bien, on a des parents qui habitent encore plus loin que ce centre-là de Mhaya, et pour le coup, qui ont un souci au niveau du transport. Donc il y a un transport qui est assuré et qui permet de ramener des enfants, mais il n'est pas suffisant puisqu'il fait des allers-retours. Le Rotary Club de Meknès envisage de mettre à disposition un autre transport qui permettra d'assurer un aller et un retour, donc du lundi au samedi pour ces enfants-là, et leur permettre de venir sans souci de déplacement. Et le troisième point sur lequel nous avons vraiment réfléchi avec le président de l'association, ce sont des besoins qui sont relatifs notamment à la restauration, puisque la plupart de ces enfants, comme je le disais, sont issus de populations défavorisées et n'ont même pas les moyens de pouvoir bénéficier de repas équilibrés. Donc le Rotary Club de Meknès envisage, au travers d'un traiteur, d'un prestataire de service, de pouvoir leur fournir un plateau repas chaud tous les jours, du lundi au samedi, et de leur permettre aussi d'avoir un minimum pour pouvoir se donner une chance dans la vie
et essayer au travers de ces actions qui sont peut-être une goutte dans l'océan, mais en tout cas qui correspondent à une véritable volonté de mettre l'ensemble de nos possibilités au service du développement de ces populations défavorisées. Ce centre accueille à peu près 80 enfants de tous âges, donc les plus petits, je pense aux alentours de 5 ans, mais on a aussi des jeunes enfants, enfin des jeunes adultes plutôt, qui ont la vingtaine. Et il y a tout type de pathologie. Donc apparemment, on a des enfants en situation de handicap moteur, enfin qui sont handicapés de manière mentale et moteur. Et la difficulté, je pense, c'est de pouvoir faire cohabiter l'ensemble de ces pathologies au sein même de quelques classes. Et aujourd'hui, justement, avec les éducateurs, l'idée, c'est de travailler autour de ces besoins pour pouvoir encore mieux adapter les besoins spécifiques scolaires de ces enfants. Parce que l'objectif, quand même, c'est de leur apporter une aide scolaire, ou en tout cas un appui pour avoir un minimum de bagages, mais aussi pour pouvoir les sortir, pour certains, de l'environnement familial qui n'est pas forcément propice au développement de chaque enfant. Nous tenons à remercier chaleureusement et vraiment avec beaucoup de vigueur l'ensemble du corps médical, du département de la santé de Meknès, ainsi que l'ensemble des médecins qui sont aujourd'hui mobilisés, des médecins généralistes, des médecins spécialisés, des infirmiers, des infirmières. Vraiment un corps médical qui a répondu présent au pied levé, puisque nous les avons contactés en dernière minute. Ils ont absolument souhaité être présents aujourd'hui et ils se déploient pour consulter généreusement ces enfants, pour donner des ordonnances et pour pouvoir nous aider à mieux recenser tous les besoins. Et notre deuxième action sera une action de profondeur avec eux, puisque là, ils vont faire appel à des spécialistes qui sont beaucoup plus dans leur corps de métier, face à un public, je l'ai entendu tout à l'heure, très très hétérogène. Les besoins sont complètement différents, les maladies, les pathologies sont complètement différentes, et les enfants, on le sent, ont vraiment besoin d'accompagnement, de soutien et beaucoup d'amour. السلام عليكم. أنا دكتورة السبعي الإدريسي عائشة عن جمعية شبكات الصحية من أجل التنمية الصحية بمكناس. نحن هذا اليوم في إطار شراكة بين كلوب غوطاغي مكناس وجمعية النعيم لذوي الاحتياجات الخاصة. عدد المستفيدين من هذا اللقاء الأول، ما نقولش أنا حملة ولكن نقول اللقاء الأول، هو 50 من ذوي الاحتياجات الخاصة. هذا أول لقاء لجس النبض احتياجات كل فرد من المستفيدين. عدد الأطباء المشاركين في هذا اللقاء الأول؟ عدد الأطباء 5 أطباء، منهم ذكور ونساء حتى يتسنى. يمكن لنا نقلبوا البنيتات بوحدهم والوليدات بوحديتهم، وإن شاء الله هذا اللقاء الأول كما قلنا باش نوجهوا بعض الوليدات اللي محتاجين لبعض التخصصات عند أطباء اختصاصيين كل ميدان على حدة، على حسب اللي غنقول. هذه المهمة الأمهات هو أنها خصها تثق بولدها وتكون عندها ثقة في هذا الوليد بأن بالإصرار ديالها وبالإصرار ديالو غادي تكون عنده واحد النتيجة اللي مزيانة بالنسبة لوليدها، لصحة وليدها. الأمهات ما يأسوش وما يكونش اليأس، حاجة طبيعية، ما خصهاش تكون عندها يأس، وهذه هدية من عند ربي، ونقراو فيهم وجه الله هاد الوليدات هادو ووليداتنا كاملين. ما ولد معاق ماشي حتى حنا نعطيوه ظهرنا ولا هذا، بالعكس خصنا نعاونوه ونعاونوا الام، خصوصا الام هي اللي كتكون في الواجهه وكتكون ديما مع ولدها. وكنقول لها برافو عليها الامهات، لان كاين بعض الامهات اللي عطاو واحد النماذج ديال الوليدات معاقين اللي تبارك الله عليهم ويحتذى بهم. مؤخرا غير هذه يومين ولا هذا كنسمعوا بان واحد الولد توحدي تبارك الله خدا شهاده الدكتوراه اللي كان نقول لك كان فرحني انا بزاف وتبارك الله عليه، وكنتمناها لكاع الوليدات المعاقين. اليوم قمنا بقافله صحيه او بروفي ديال لي زيكوليي ديال لو سونتر الناعم لذوي الاحتياجات الخاصه. هذه القافله كتضم عديد من الاطباء، القافله اللي قمنا بشراكه مع جمعيه الناعم لذوي الاحتياجات الخاصه والجمعيه الشبكات الصحيه من اجل التنميه بمكناس.
اللي كتضم خيرة الأطر الصحية بمدينة مكناس. القافلة كتهدف أنه إن شاء الله في المستقبل غادي تكون اون سكوند أكسيون اللي غادي نجيبوا فيها دي زاباراي ميديكو دي زاباراي باراميديكو اون فونكسيون دي بوزوان دي لي زيكوليي. والهدف الأساسي ديال القافلة هو نعرفوا الحالة بحالة، كل طفل مستفيد من هذه القافلة خصنا نعرفوا الاحتياجات الخاصة ديالو فيما يتعلق بالصحة إلى لاميليوراسيون كونتينيو دو سافي. القافلة استهدفت وي شحال عدد المستهدفين وشنو هي التخصصات اللي متواجدة؟ داكوغ. دونك القافله كتهدف عدد المستفيدين تقريبا عندنا تقريبا 50 مستفيد. والاطباء اللي كانوا معنا في القافله كاين اطباء ديال الاختصاص في العيون، اطباء ديال الاذنين، عندنا اطباء ديال الصحه العامه دي جينيراليست، واطباء ديال اطباء نفسانيين ديال المواكبه النفسيه ديال المستفيدين. دونك هاد لاكسيون هاد المبادره اللي قمنا بها هي اول مبادره على مستوى مدينه مكناس. كما كتعرفوا نادي الروتاري تاسس في لو 20 نوفمبر 2021 كان على المستوى او نيفو دو لا سوريك ديال مكناس. وان شاء الله عندنا برنامج اللي غادي يشمل العديد من الانشطه غادي كونفورميمون او زاكس استراتيجيك ديال لو روتاري، فيها ان شاء الله لاليمونطاسيون اون بوتابل، فيها ليدوكاسيون، لونفيرونمون، la santé des mamans et des enfants, la promotion de la paix aussi. Donc ان شاء الله حنا عندنا برنامج اللي غادي نقدموه لكم ان شاء الله، فغادي تكون ندوه رسميه وغادي نحطوا فيها سكون ابل لو بروغرام روتاريان 2021 2022 et 2022 2023. خلال هذه القافله الطبيه تبين لنا كنادي روتاري مكناس انه كاين خصاص على مستوى النقل وعلى مستوى الاطعام. دونك النادي روتاري ان شاء الله نادي مكناس غياخذ على عاتق ديالو هذه المسؤوليه اللي دابا حنا ان شاء الله راها في طور الدراسه من اجل بور لور اوفرير ان ترونسبور ان شاء الله سكولير اللي غادي يعاون الاباء باش يوصلوا وليداتهم ا لور. وان شاء الله القضيه ديال لا ريستوراسيون اون فا يسي اوسي دو لور اوفرير دي ديجوني جورنالي ان شاء الله. وان شاء الله ربي يقدرنا على هذا الخير هذا. شكرا. جيت مع الوليد ديالي هنايا مريض، جيت مع هاد الجمعيه اللي كونا سيدنا الله يجزي ايامو ونتوما الله يجزي ايامكم. عند الوليد ديالي مريض، هذه من العيد الكبير الوليد ديالي مريض وبقى يسق ويرق. ديال الاطباء اللي في شافوه وديال هنا هما شافوها نهار عاد وخرجوا لي الدواء ديالو باش عطاوه لي. جيتو عند جمال هنا جبت الدواء ديالو الله يزيد في ايامهم. استافدوا من الكسوات، استافدوا منها، استافدوا من هاد الاطباء اللي جات هاد النهار استافدوا منها. النقل راه دايرين لهم كيجي ولدي ما كيجيش يصلح في النقل، كيجي حتى شي كاين في النقل تصلح كيسبقهم هنا للمدرسه ويمشي كيمشي معاهم في النقل. الماكله كنعطيه ديك 100 ريال 8 ريال كيكونها هنايا. يعني المساله اليوم شافوا الاطباء عطاوني الدواء. شكرا اللهم تعالى زد في ايامهم هما وسيدنا ولا حرمنا من الملك ديالنا. شكرا سيدي لكم كاملين، شكرا لكم كاملين. وهاد الاطباء اللي جات في الدار المعاقين شكرا لها مزيان. شكرا لسيدنا عاش سيدنا شكرا لكم كاملين، شكرا لكم اللي جيتوا استفدتوا مع هاد الدار المعاقين وكونتوا هاد الدار المعاقين وشفتوهم انتم هاد الاطباء اللي جات عندنا الدار المعاقين. شكرا. اللي عند الطفيله عندي انا كتشكى بهادو وكتشكى بالكرش ديالها. شافوا الاطباء اللي جاوا؟ ايه شافوه. عطاوك الدواء قالوا شنو؟ لا الدواء ما عطاوني لا ورقه لا دواء. انا باقي ترجعي عندهم عاد غيعطيوك شنو؟ وما نعرف وليدي ما قاريه ما عارفه ما عطاونيش. غادي يعطوك الطفيله راهم دوزوا لها. ايوا وصافي وانا ما عطاوني والو. شنو تقولي لهاد الناس اللي جاوا وزاروا القروض؟ هاد الناس الله يكثر خيرهم، زعما راهم هازن بالوليدات الله يكثر خيرهم. الله ينصر سيدنا، الله ينصر سيدنا، الله ينصر سيدنا وليدي، الله ينصره، الله ينصره، الله ينصر سيدنا وليدي. مزيان الحمد لله. قال ولدي انا ملي جبتو لهنايا زعما تنحس به زعما بحال يتهدان، كانت فيه الحركه بزاف ودابا مزيان الحمد لله. اليوم راه شافوه السي سعيد هو هذا يعطيني الورقه ديال الطبيب نشوف شنو عنده. شنو تقولي لهاد الاطباء اللي جاوا؟ تنشكروهم الله يجازيهم بخير على المجهودات ديالهم، ولا الله يخليه لينا والله كي قال ينصروا ولا يخطي على المملكه المغربيه كلها. هادشي ما نقول سيدي. قبل ما تخرجوا ما تنسوش تابوناو في العشان يوتيوب وبارطاجيو الفيديو وديروا جيم وتابعوا الدار على مواقع التواصل الاجتماعي.